وعليڪم السلام. نه بابا نه، پوئتي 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 ڪرونا آهي بابا، ڪرونا. ڪٿي آ ڪرونا؟ 5 بجي ايندو ڪرونا. هو ته 5 بجي ائين 4:30 ٿيا آهن، اڃا اڌ ڪلاڪ پيو اٿس. اچڻ وارو آ بس. ڪٿي آهين؟ مان توکي ته الائي ڪٿي ڪٿي ڳوليو آ، مستي ته مليو ئي. هل ته ڀلا هوٽل تي هلي چانهه پيون. نه موسيٰ نه، تنهنجي وڏي مهرباني، چانهه ته پوء به پي وٺنداسين، پر اٽو وٺي اچان، 5 بجي پرچون جا دڪان بند ٿي ويندا. 5 بجي جڏهن دڪان بند ٿيندا ته هوٽل بند ڪونه ٿيندا؟ يار 5 بجي هوٽل بند نه ٿيندا، هوٽل 10 بجي بند ٿيندا. ڪرونا پرچون جي دڪان تي ٿي اچي، هوٽلن تي ٿورئي ٿي اچي. يار اهي جيڪي ڳوٺن واريون ڳالهيون ڪندو آهين نه، اهي مون کي صفا سمجهه ۾ نه اينديون اٿئي. هينئر ڏسين ٿو هلي چانهه واري ياري ٿي، ڇڏ اٽي کي، اٽو پاڙي مان وٺي وٺجي. هل ته هلون. نه ڀاء، اسان کي مليو به ڇا آهي، پاڙي وارا سڀ ڪنن ٿا وڃن. توکي خبر حڪومت ڇا ڏنو آ؟ هڪڙي لوڻ جي ٿيلهي به ڪونه ملي آ. اسان ٻچن لاء اٽو وٺڻ ٿا وڃون، سو به اٽو ڇٽو. هل چانهه پيئڻ، چانهه ٿي پيجي. ڇڏ ڀاء. اچ بابا، اچ ته سهي. چانهه ٿي پيجي. هل ڙي. نه بس چانهه پيئڻي ناهي بس. هل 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 هل. ترس به آهين ٺاهوڪو. هن جو هن کي مان چانهه پيئاريان. دماغ خراب ٿيو اٿس. هٿ اڃا ڪونه ڏنومانس، چانهه نه پيئندم، چانهه نه پيئندم. ڄڻ منهنجي مٿان مڙس ٿورو ڪيو. ڄٽ.